श्री ठाकुर चावला जी आप सब लोगों का स्वागत करेंगे। ठाकुर चावला। दोस्तों, वक़्त बि वक़्त असां साहित्य अकेडमी वारनि सां हिते कल्चरल प्रोग्राम खां सवाइ मीट the author programme कंदा आहियूं। उन खां सवाइ के मुशायरा बि कया आहिनि, सेमिनार बि कया आहिनि। अॻिए साल असांजे अदे प्रभु वफ़ा सां मुलाक़ात कई वई मीट the author, ऐं अॼु असांजे अदे ए जे उत्तम सां ई साॻियो प्रोग्राम रखियो वियो आहे साहित्य अकेडमी ऐं राम पंजवाणी ट्रस्ट जे पारां। राम पंजवाणी ट्रस्ट पंहिंजे लेखे उते ई आहे, पर उन जी ॿी ऑर्गेनाइजेशन जेका आहे बिल्कुलु उन जे अंडर आहे, प्रोफेसर राम पंजवाणी लिटरेरी ऐं कल्चरल सेंटर, उन जे पारां सभु कल्चरल प्रोग्राम बि उन जे पारां थींदा आहिनि। सिपू मैगज़ीन बि उन जे पारां निकिरंदी आहे ऐं जेके ॿिया सेमिनार बि इंटरनेशनल कया विया आहिनि, हिते कयूं या ॿिए किथे बि कयूं, उहो ऐं हीअ असांजे फ़ख़्र जी ॻाल्हि आहे राम पंजवाणी लिटरेरी कल्चर सेंटर लाइ त साहित्य अकेडमी वारा असांखे कोठ ॾियनि था या असां हुन सां गॾु कयूं था। इहो हिकु वॾी ॻाल्हि आहे। उहा उन्हनि खे ख़बर हूंदी जेके साहित्य अकेडमी जे बारे में ॼाणींदा आहिनि। अॼु वधीक वक़्तु नथा वठूं ऐं असां अदे ए जे उत्तम लाइ साहित्य अकेडमी जे सिंधी लैंग्वेज जे कन्वीनर डॉक्टर मोती प्रकाश, जेको आयो ई कल्ह अमेरिका मां, हिन लाइ ई आहे। हूअं ॿ टे ॾींहं हफ़्तो खणि रही बि सघे हा, पर बजाए हेसि ताईं आंदोसींसि त ए जे उत्तम लाइ ॿ टे लफ़्ज़ चए ऐं उन खां पोइ असीं ए जे उत्तम खे चवंदासीं त पंहिंजी ज़िंदगी हिन महिल ताईं कीअं गुज़ारी अथई सिंधत जे जदव जे लाइ, ऐं जे तव्हीं चाहींदा उन खां सुवाल जवाब पुछणु, सुवाल पुछणु त उहो तव्हांजे लाइ जवाब ॾियण लाइ ज़रूरु तयारु रहंदो। ऐं सभु घणो करे या त लिटरेचर जा माण्हू आहिनि या लिटरेचर सां वास्तो रखंदा आहिनि, इन करे का बि घबराहट न करण जी ज़रूरत कान्हे। भली तव्हीं जेको हुन खां पुछो, ज़रूरु पुछोसि, हू तव्हांखे ॿुधाईंदो। तव्हांजे करे असां बि हुन ॿुधंदासीं जेको हुन अंदर में आहे। हींअर सिर्फ़ु मां वाक़िफ़ तव्हांखे ॾियारे छॾियां, सभु त सुञाणंदो आहे सभिनी खे। हीअ आहे असांजो अदो ए जे उत्तम। उन खां पोइ आहे असां डॉक्टर मोती प्रकाश, सभिनी जो ॾिठल वाठल, ऐं असांजो अदो श्री प्रकाश जो साहित्य अकेडमी जे बॉम्बे रीजनल जो सेक्रेटरी आहे ऐं सिंधियुनि सां एॾो ॾींहुं अथसि। हे त खणी हिननि जो पारां प्रोग्राम आहे, पर हूअं बि कॾहिं हिनखे कोठ ॾींदा आहियूं त हली ईंदो आहे, टाइम जो ख़्यालु न कंदो आहे। हींअर अर्ज़ु था करियूं असां पहिरीं पहिरीं डॉक्टर मोती प्रकाश खे त कुझु लफ़्ज़ असांजे लाइ चओ। दोस्तो, हा हा बीहंदुसि। उत्तम जेकॾहिं हिते अची सघे थो हिन उमिरि में त मां बि त ॻाल्हाए सघां थो न। हिन यार सां असांजी जूनी सुञाणप विराङे खां पोइ हिकदमि जेके सिंधी ॿोली साहित्य जा महारथी हुआ उन्हनि में ही यार आहे। 50 खां वधीक, अधु सदी खां वधीक अरसो हिन यार सिंधी साहित्य ॿोलीअ जी शेवा कई आहे। साहित्य अकादमी जे लाइ इहा ख़ुशीअ जी ॻाल्हि आहे त अॼु असीं हिन सां गॾिजाणी दूबदू करियूं। उत्तम कंहिं वाक़फ़ियत जो मोहताज कोन्हे, छाकाणि त संदसि सभु कारनामा सभिनी जे अॻियां ज़ाहिर थिया आहिनि। कारनामा मां ॿिए ग़लति माना में नथो चवां, कारनामा माना कमु जो कार्य आहे, हुन जेको कार्य कयो आहे तंहिंखां सभु वाक़िफ़ आहिनि। اسان کي خوشي آهي ته اتم اسان جي نينڍ قبول ڪري ساهتيه اڪاڊمي جي هيء گڏجاڻي تنهن تي پنهنجي منظوري ڏني. سندس واقفيت جيڪو فولڊر اڪاڊميء طرفان نڪتو آهي، ان ۾ آهي، تنهن ڪري وڌيڪ ان بابت ڳالهائڻ مون کي ٺيڪ نٿو لڳي. ساهتيه اڪيڊميء ۾ اهي پروگرام هر سال ٻه ٽي ٿيندا آهن، الڳ الڳ سنسٿائن سان گڏجي اهي پروگرام ڪيا ويندا آهن الڳ الڳ هنڌن تي، ڇاڪاڻ ساهتيه اڪيڊمي جي هاڻي پاليسي اها آهي ته جيترو گهڻو جو ڦهلاء ٿئي وڏن شهرن کان ٻاهر اوترو سٺو. اتم کي اسان چيو ته اها گڏجاڻي اسين جيڪڏهن ٻئي هنڌ رکون جتي اسان جو سيمينار آهي تازو اکل ڀارت سنڌي ٻولي ساهتيه سڀا جو، پر چيائين ته مان ايتري مسافري هاڻي نه ڪري سگهندس. انهي لحاظ کان اسان به کيس تڪليف ڏيڻ واجب نه سمجهي ۽ کيس عرض ڪيو ۽ ٺاڪر چاولا کي به عرض ڪيو ته ان گڏجاڻي جي رٿ رٿي جي Sita Sindhu Bhawan ۾ Ram Panjwani culture and literary centre جي طرفان اهو موقعو ميسر ٿئي. مان وڌيڪ اوهان جو وقت نه وٺي هاڻي ٻي ڪارروائي جيئن هلندي سو ٺاڪر راولا توهان کي ٻڌائيندو. مهرباني. साथियों, आपकी जानकारी के लिए मैं बता दूं कि ये मीट the author कार्यक्रम पिछले 10-12 वर्षों से अकादमी ने शुरू किया है। पहले दिल्ली में होता था और अब सभी प्रादेशिक कार्यालयों में भी ये कार्यक्रम होने लगा है। जहाँ तक सिंधी भाषा की बात है, पोपटी हीरानंदानी, गोविंद माली, अर्जन मीरचंदानी शाद, प्रभु वफा, कीरत बाबानी आदि सभी ज्येष्ठ साहित्यकारों के सम्मान में यह कार्यक्रम आयोजित किया जा चुका है विभिन्न जगहों पर। और आज उसी कड़ी की, उसी श्रृंखला की अगली कड़ी है उत्तम जी, क्योंकि उत्तम जी बता रहे थे उस दिन कि ये त्रिमूर्ति हैं, प्रभु वफा और अपने कीरत बाबानी और ए जे उत्तम जी, क्योंकि लगभग 1-2 साल के अंतर से ये तीनों लेखक आज भी उतनी ही ताकत से, उतनी ही शक्ति से, उतनी ही स्फूर्ति से लेखन में व्यस्त हैं। मैं आप सब लोगों की ओर से उनका फिर एक बार मुस्तकबिल करता हूँ, स्वागत करता हूँ और उत्तम जी से प्रार्थना करता हूँ कि वे अपने लिटरेरी अपब्रिंगिंग के बारे में थोड़ा सा कहे, जितना भी वो कहना चाहें, आधा घंटा 40 मिनट, और उसके बाद आपके मन में जो कुछ भी उनके साहित्य को लेकर शंकाएं होंगी, कुछ प्रश्न होंगे आपके मन में, तो मुझे लगता है कि वो उसका निराकरण करेंगे। उत्तम जी। साथियों, पहिरीं जेका थोरी ग़लती थी आहे उन जे लाइ ॿुधायां त त्रिमूर्ति जेका तंहिंमें उत्तम, माली ऐं कीरत हुआसीं, पर माली हयात कोन्हे। जेतिरे क़दुरु लिखण जो वास्तो आहे त प्रभु वफा लिखंदो ई रहियो आहे ऐं वॾी में वॾी उमिरि जो असांजो दोस्त आहे। त मूंखे पंहिंजे बाबति ख़ासि रुगो ॿुधाइण जी ज़रूरत, छाकाणि जो कुझु घणी ख़बर त जेको साहित्य अकेडमी वारनि कढियो आहे तंहिंमें ॾिनल आहे, पर के ॻाल्हियूं जेके तमामु ज़रूरी थियनि ऐं उन बाबति बि ॼाण पए त मां हींअर डिसंबर में पंहिंजो 81 साल पूरो कंदुसि शायदि। मूंखे ऐं मूंखे ईअं चवंदे ख़ुशी थी थिए त اسان جو جيڪو هتي ورهاڱي کان پوء سنڌيت هلچل جو جيڪو روح روان هو پروفيسر ايم يو ملڪاڻي جنهن جي صدارت هيٺ سنڌيت سنڌي ساهت منڊل هلندو هو ان به شايد 83 84 سال عمر ڪڍي ته ايتري عمر تائين ڪم ڪرڻ ۽ اڃا به دل آهي ته ڪم ڪندو ئي رهجي. مون پنهنجي لاء خاص ڌنڌي ڌاڙي جيتوڻيڪ مان سنڌورڪي ڪٽنب جو آهيان. جسلوڪ وارا جيڪي آهن سي منهنجا بابا ٿين ۽ اڃا تائين به حيدرآباد سنڌ ۾ اتي اتم چنداڻي پاڙو آهي ۽ هن ۾ جيڪو هڪڙو فوٽو ڏنل آهي پڇاڙي جو اهو انهن جي ئي 1964 ۾ جڏهن سنڌ ۾ ويو هوس ياترا تي ته انهن جي ئي بنگلي ۾ اندر عرساڻي ۽ رباني ۽ ٻين سان نڪتل آهي اهو فوٽو. اتي انهيء ڪري ان وڏي خاندان يا جيئن چوندا هئا خداآبادي ڀائيبند يا خدابند اهڙي ڪا به مون کي پنهنجي لاء ڪونهي ۽ موهن ڪلپنا ته هڪ دفعي لکيو هو ته مان حيدرآبادي ڀائيبند هوندي به ڪڏهن به پاڻ کي اهو ڏيکاء يا اهو نه ڪيو آهي. مون سان گڏ ڪيترائي دوست سالن کان وٺي ڪيرت باباڻي آهي، ڪي ٺارو شاهه جا، ڪي ڪٿان جا، ميرپور جا، خود جيل ۾ به اهي هوندا هئا ميرپورخاص جا جيڪي پوء اڃا تائين به ڪي هڪ ٻه ايڪڙ ٻيڪڙ جيئرا آهن ته مون کي اها ڪا به ذات پات يا وڏائي ڪانهي شروعات کان وٺي ته اهو ۽ اهو منهنجو ڪم جيڪو آهي سو مون 1941 کان ڪيو آهي جڏهن مون حيدرآباد اسٽوڊنٽس يونين ان وقت اسٽوڊنٽس يونين تمام وڏو رول ادا ڪيو هو ڪراچي ۾ به حيدرآباد ۾ به سڄي جيڪا آزادي جي جنگ ۾ اهي اڳيان هئا شاگرد وڏيون وڏيون انهن جون سنسٿائون هيون انهن سان مان لايوچر ۾ هوس ته انهي کان پوء ان جو جنرل سيڪريٽري، پريزيڊنٽ ۽ خود مون اتي 1946 ۾ پروگريسو گروپ ٺاهي جنهن ۾ پروفيسر ڪلياڻ آڏواڻي، ليکراج عزيز، گئيمل مولچنداڻي، اين آر ملڪاڻي، حيدر بخش جتوئي حيدرآباد جا جيڪي به هئا سي ايندا هئا ادبي ڪلاس مان ڪندو هوس اتي انهن ۾ ۽ اهڙو ذڪر ڪلياڻ آڏواڻيء پنهنجين يادگيرين ۾ عزيز جيڪي پنهنجون يادگيريون لکيون آهن تن ۾ هن ڪيو آهي پئي ته انهي وقت کان وٺي مون ڪهاڻيون به لکيون ته مضمون به لکيا، تنقيد به لکي جيڪي سنسار سماچار، هندو سنسار ان وقت سنڌ ۾ نڪرندڙ آهن ڇپجندا هئا. ۽ مون کي هڪڙو اهو شوق هو جو جيڪا به چيز ڇپجندي هئي سا مان پنهنجي وري ڪاپي ۾ لکي ڇڏيندو هوس ۽ اها ڪاپي اڃا تائين مون وٽ سلامت آهي جيڪا مان سنڌ مان کڻي آيو آهيان. ڪڏهن به ڪو به ايندو آهي، گهڻيئي پيا اچن ڇاڪاڻ جو ڪيترن کي مون وٽان ڪي ڪتاب کپندا آهن، ڪي ڪتابن جي ڄاڻ کپندي آهي، ڪو نه ڪو ڪي ته اصل پنهنجون پي ايڇ ڊي جي لاء به آيا آهن گوڪلاڻي ۽ ٻيا وغيره جيڪي خبرون چارون وٺي ويندا آهن ته ڪتاب ڪٻٽ ۾ جيتوڻيڪ جتي اڳ ۾ ٻه سال رهيل هيس ان کان پوء شفٽ ڪرڻ ڪري ڪتاب ڪيترائي هيٺ مٿي ٿي ويا آهن اڳ ۾ ڪير به ڪتاب ڪٿان به گهرندو هو ته يڪدم ڪڍي ڏيندو هوس هينئر اهو نٿو ڪري سگهان ڇو جو ڪيترائي هيٺ مٿي ٿي ويا آهن هلي ته اهو ڪتابن جو شوق جيڪو آهي پڙهڻ جو جيڪو شوق آهي سو مون کي شروعات کان وٺي آهي ۽ نوا ڪال جيڪو مراٺي روزاني اخبار نڪرندي آهي تنهن هڪڙو سنڌي سپليمينٽ ڪڍيو هو ته اڳيان منهنجو فوٽو جيڪو ڏنو هئائين جيڪو هن سووينئر جي جيڪو هن ساهت اڪيڊمي وارن ڪڍيو آهي ته ان جي ٻاهران ئي ڪور تي هي ڏنل آهي. هي فوٽو پٺيان ڪتاب آهن رکيل، شاهه عبداللطيف جو رسالو آهي وغيره. ۽ اهي آيا هئا منهنجي گهر نواڪال وارا، اتان اهي فوٽو ڪڍي ويا هئا. پوء انهن خبر اٿو هيڊنگ ڇا ڏنائون؟ پستڪ ويرا. اهو مراٺي آهي، ويرا معنيٰ پاڳل، بڪ ورم جنهن کي انگريزي ۾ چئجي، ته اهو انهن ڏنو ۽ اهو فوٽو هتي آهي اڳيان توهان جي ڇپيل. انهي ڪري روزانو ڪتاب پڙهڻ، نوٽس وٺڻ، ايترا ئي نوٽس وٺڻ لڳي ويم ۽ ڏاڍي ڪوشش ڪيم ته مان سنڌي جي تاريخ جيڪا آهي ملڪاڻيء جيڪا لکي آهي تنهن کان پوء ورهاڱي کان پوء ڪيترائي نوٽس ورتل آهن، ڪيترائي ليک جهوليلال ۾ لڳاتار آيا آهن، جيڪي ئي رڳو ڳنڍي مان ٺاهيان ٿو الائي اها مان ڪڍي سگهندس يا نه ڇو جو هينئر پڪ سان چئي نه ٿو سگهان پر منهنجو ويچار آهي ۽ مان سمجهان ٿو اسان ساهتڪار ئي جيڪي آهيون تن ئي هتي سنڌي ٻوليء کي زنده رکڻ جو پهريون ڪم ڪيو آهي. پوء انهن سان گڏ ڪلاڪار به آهن، ڪي ناٽڪڪار، ڪي شاعر، ٻيا رنگ منچ وغيره ڪندڙ، پر مکيه طرح جيڪا اها هئي هلچل هتان شروع ٿي اوڻيهه سئو اڻونجاهه جي جنوريء ۾ سنڌي ساهت منڊل سان جيڪو ملڪاڻي اتي هر هفتي ادبي ڪلاس ڪندو هو. اتي نه رڳو بمبئي مان ماڻهو ايندا هئا پر سنڌو ننگر مان ايندا هئا پر دهليء مان حيدرآباد دکن مان پنهنجون رچنائون موڪليندا هئا راء جي لاء ۽ اتي ادبي ڪلاس مان ئي ڪيترا ۽ پوء وري اهو سنڌو ننگر ۾ ٺهيو پنهنجو ادبي ڪلاس ۽ خود اسين اتي وياسين بمبئي مان وڃي اتي اسان اسان جيئن نه هتي نڪڙ نڪڙ جا جيڪي آهن ناٽڪ تيئن اسان اسٽريٽس ميٽنگون ڪيون آهن اتي سگن آهوجا جون ڪهاڻيون پڙهيون اٿئون ۽ ٻيا جيڪي شاعر موتي پرڪاش هلندو هو ملڪاڻي صاحب هليو هو اتي اسان مشاعرا ڪيا هئا بمبئي مان وڃي اتي اهي سرگرميون ۽ اسان جي سنڌي ساهت منڊل پهرين پهرين اڻي اهي ان وقت بمبئي جا سميلن ڪندا هئاسين. بمبئي جو سميلن پنجاهه، ايڪونجاهه، ٻاونجاهه ۾ ٽي چار سميلن ڪياسين جدا، تنهن کان پوء وڏا سميلن ٿيا پر بمبئي جا سميلن جيڪي ٿيا هئا تن اتي ٺهراء پاس ڪيو ٿي ته ڀائي ايڪونجاهه ۾ اسان جيڪو سميلن ڪيو ته ڀائي سنڌي ٻولي هلچل جي لاء ڪم ڪريون ۽ ان ۾ پنجن ڄڻن جي ڪاميٽي ٺاهي وئي جنهن ۾ هڪڙو ڪيرت ٻاٻاڻي، ٻيو مان، ٽيون مالهي ۽ موتي پرڪاش ۽ پنجون هڪڙو ياد نٿو پوي پنج ڄڻا هئاسين گوبند پنجابي ته اسان اها هلچل تمام تيز ڪئي سي. روزانو ميٽنگون ڪرڻ، ماڻهن وٽ وڃڻ، الائجي ڪيترا پروگرام، سيمينار، هيء جيڪي سيمينار اڄ وڏي اسڪيل تي ٿين ٿا سو اسان منڊل طرفان شروع ڪيا هئا. ڪوريمل تي سيمينار ڪيو هوسين، پرمانند تي سيمينار ڪيو هوسين ۽ ٻيو جيڪو آهي ديارام گدومل تي ڪيو هوسين. ان تي پيپر لکندڙ هڪڙو هتي موهن گياڻي ويٺو آهي. انهي پيپر لکيو هو ان وقت. اهڙي طرح موتي پرڪاش به لکيو ميوارام پرمانند تي. مون ڪوريمل تي لکيو هو، ڪيرت قليچ تي لکيو هو. اهي شروعاتي پنجاهه ۽ ايڪونجاهه جي زماني جا تنهن کان پوء ئي وڏا سيمينار وغيره ٿيا آهن ته مکيه طرح اها هلچل جيڪا سا انهي سنڌي ساهت ماڻهو ڪيترائي چوندا آهن دهلي ۾ ٿيو ائين ٿيو پر دهلي ۾ پهرين پهرين سنڌو سماج ٺاهيو هو جيڪو حشو ڪيولراماڻي ٺاهيو هو اهو پنجونجاهه ۽ ڇاونجاهه ۾ ٺهيو پر اهو اتان ئي محدود هو پهرين پهرين اوڻيهه سو ستونجاهه ۾ دهلي ۾ سنڌي ٻولي ڪنوينشن ٿي هئي انهي کان اڳواٽ پهرين ايشن رائيٽرس ڪانفرنس ٿي اوڻيهه سئو ڇاونجاهه ۾ جنهن جو مهورت جواهر لال نهروء ڪيو هو ۽ اتي ڊيليگيشن جيڪو ملڪاڻي وٺي هليو هو سا اهي منڊل جا ئي جيڪي اسين ڏهه ٻارهن آهيون جنهن ۾ ارجن شاد به ويٺو آهي سنڌو ننگر جا به ٻه ٽي ڄڻا ڪلپنا هو ڪلا موتي سندري مان ۽ ٻيا 15 ڄڻا کن هئاسين جيڪا پرسرام ضياء ۽ پرسرام ضياء جڏهن اتان موٽيو ته وڏو شعر لکيو هئائين. ۽ ترقي پسند ڌارا جو اثر جيڪو هو سو ان وقت سڀني تي هو ۽ اڄ تائين به اهو ڪو مري ختم ڪونه ٿي ويو آهي هلي، جيڪو اسان جي ڪهاڻين ۾ شاعرن ۾ اڄ به آهي. جواهر لال نهروء جي هيء پروگريسو جيڪا ڌارا آهي سا 1938 ۾ لکنؤ ۾ پروگريسو رائيٽرس ايسوسيئيشن ٿي، جنهن جو به مهورت هيء پريمچند پريمچند ڪيو ۽ تنهن پنهنجو ڏنو ٻڌايو ته اڄڪلهه جيڪا ساهت جي ڪسوٽي سا عشق فشق جي ڪانهي. ان جو سڄو اهو جيڪو آهي سو مون پنهنجي ڦليلي ۾ 1946 ۾ اهو ڇپيو ته اها جيڪا ترقي پسند جيڪا ٿي تنهن ۾ ان ۾ هنن زور ڏنو اسان کي عقل پسندي، Rationalism، ۽ پنهنجي جيڪا روايت آهي ان ۾ نئون اضافو ڪرڻ ۽ آشاوادي، آشاوادي جيڪو آهي ته ڀئي ائين چوڻ ته بس هاڻي حياتي اجائي آهي، بيڪار آهي، جيڪي اهي ڌارائون جيڪي آهن تن کي اهو رد ڪندو جيڪو اڄ به ضروري آهي ته اسين ان کي چيز کي ڏيون ته اها ڌارا جيڪا آهي ۽ ان سان جيڪا اها سڄي هلچل سا ٻولي نيٺ تسليم ٿي. اهي جيڪر هلچل نه هلائجي ها ته مان نه ٿو ڀانيان ۽ توهان کي ٻڌي عجب لڳندو. ان وقت اسان جا خود ڪي دوست هئا، سي چوندا هئا چريا آهيو، رک ۾ ڦوڪون ٿا هڻو. توهان کي ٻڌي عجب لڳندو، اڄا تائين به اهي دوست آهن جيڪي چوندا هئا رک ۾ ڦوڪون ٿا هڻو. پوء اسان انهن کي هينئر جڏهن تسليم ٿي ستهٺ ۾، تڏهن مون انهي هڪڙي کان پڇيو، وڏو شاعر آهي اهو، ڀائي صاحب تو ته چيو هو رک ۾ ڦوڪون ٿا هڻو، پوء هاڻي ڇا ٿو چئين تون؟ ته اهي جيڪي وچ ۾ نراشا جا ماڻهو مخالف ڪندا رهيا، تن جو به اسان مڪالمو ڪيو ۽ اسان جيڪي بزرگ هئا، انهن سان ساٿ ڏئي هلياسين. ملڪاڻي سان گڏ اجواڻي هو. رام پنجواڻي هو، پروفيسر ناگراڻي هو، ڌرمداس کشتريا هو جنهن جا هيڏا اسڪول هئا. اهڙي طرح ٻيا به جيڪي هئا تن سان تن سي پاڻ سان ڪي اسان جا پريزيڊنٽ ٿيو جيئن ملڪاڻي پهرين پهرين جڏهن اکل ڀارت سڀا ٺهي 1959 ۾ ناگپور ۾ 60 ۾ ان جو سميلن ٿيو ته پروفيسر ملڪاڻي ٿيو پريزيڊنٽ وري 61 ۾ ٿي ڀوپال پاسي ته اجواڻي ٿيو پريزيڊنٽ. اهڙي طرح پوء پنجواڻي ٿيو. انهن جا جيڪي آهن تن کي سي اسان جا پريزيڊنٽ ٿي ۽ اسان سيڪريٽري ٿي ڪيترائي سال انهن جي هٿ هيٺ ڪم ڪيوسين ته ۽ انهن کي ڀلي اسان جو متڀيد هوندو هو، هنن جا ويچار ٻيا هوندا هئا، پر تڏهن به سنڌيت جيڪو اسان پنهنجي سامهون رکيو هو، سو اصول ۽ آدرش قائم ڪيوسين ۽ هي جيڪو سنڌيت جو ڏينهن جيڪو چيٽي چنڊ ملهائجي ٿو نه، اهو ٻيو ڪنهن ڪونه سڏ ڏنو هو، اهو اکل ڀارت سنڌي ٻولي ساهت سڀا 1960 ۾ ڏنو جڏهن ملڪاڻي اسان جو پريزيڊنٽ هو. انهيء ڏينهن کان وٺي چيٽي چنڊ سنڌيت ڏينهن ڪري ملهائجي ٿو. انهيء ڏينهن کان وٺي ۽ پوء هتي پروفيسر رام پهريون پهريون جيڪو هتي سنڌيت ڏينهن ملهايو ويو جڏهن اهو اجواڻي هو اکل ڀارت سڀا جو پريزيڊنٽ هتي باندرا ڪاليج ۾ نيشنل ڪاليج ۾ اتي هي جيڪي هيرو چاولا ٻيا هتي جيڪي هئا موتي پرڪاش وغيره شيو رامناڻي توهان کي ٻڌي عجب لڳندو ته شيو رامناڻي سنڌو ننگر مان ايندو هو. ان جو ايڏو آواز هوندو هو وڏو جو ڳالهه ئي ڇڏي ڏيو. ايڏو سريلو ۽ اتان ايندو هو ۽ پڇاڙيا هن ڪيترائي ڪتاب به لکيا، ناول لکيائين، ناٽڪ به لکيائين ۽ شاباس بس ان کي ته ان وقت ڪيترائي ٻيو ٻيا ڪيترائي اسان سان گڏ شامل هئا جن کي اسان کڻي پاڻ سان گڏ هلايوسين. اها هلچل جيڪا ساهتڪارن شروع ٿي ڪئي ۽ پوء اها نيٺ 1967 ۾ ڪاميابي ملي معنيٰ پر اها ڳالهه ايڏي محنت ڪرڻي نه پوي ها جيڪڏهن جڏهن جوڙجڪ تي ٺهيو 1950 ۾ اتي اسان جو هڪڙو عيوضي حاضر هو جيرامداس دولت رام جيڪڏهن اهو اتي سنڌي ٻولي جڏهن سنڌ ۾ تسليم هئي هر هنڌ پڙهندا هئا هئا ته اتي نه رڳو سنڌي اکر جيڪي 14 ڀاشائون ٻوليون هيون ماڊرن لئنگويجز جي ڪانسٽيٽيوشن ۾ تنهن ۾ سنڌي هئي ڪونه. اهو جيڪڏهن نه اتي چوي ها ته ڀئي ائين ٿئي ۽ پوء اسان جو پڇيو هوسين سنڌو ڌارا مئگزين ۾ انهن کان ته ڀئي اهو ڇو نه آيو ته هن لکيو اسان جي جواب اڄ تائين به ته توهان جي مان اتي ڪنهن به ڪونه چيو ته سنڌي ٻولي جو وڌو ته اها جيڪڏهن ان وقت 50 ۾ ٿي وڃي ها ته 17 سال اهي ڀٽڪڻ ان ڀٽڪڻ مان ڪيترو ٿيو چوندا توهان جي ٻولي ڪٿي وڃو انعام ڪونه ڏيندا هئا. سوئٽزلينڊ، ٻيا، توهان جي ٻولي آئي ڪونهي. تنهن کان پوء جڏهن 56 ۾ اسين ويا آهيون پهرين ايشين رائيٽر ڪانفرنس ۾ اتي اسين راشٽرپتي سان گڏيا آهيون ۽ ملڪاڻيء خاص زوردار نموني ۾ ڳالهايو آهي ۽ تنهن کان پوء ئي نهرو وغيره سان به گڏيا هئاسين تن چيو ته اسان کي توهان کي ٻولي جون سڀ سهولتيون ڏينداسين جيڪي ٻين ٻولين کي ڏيون ٿا پر اسين تسليم نٿا ڪري سگهون ۽ ان کان پوء ئي ريڊيو جو پروگرام 1957 ۾ شروع ٿيو ۽ انعام ساهت اڪيڊمي طرفان شروع ٿيا 1957 58 کان وٺي ته اها سڄي ساهتڪارن جي هلچل ان نموني ۾ شروع ٿي ۽ مان ان سان شروعات کان وٺي جيتوڻيڪ مان هتي آيس ته ان جنهن مان اتان ايم اي جا ٽرمس رکي آيو هوس حيدرآباد ۾ پر فسادن جي ڪري مان نه ته فساد ڇڏڻ وارو ڪونه هوس پر ان مون اصل شادي ڪئي 1947 نومبر ۾ گرو نانڪ جي ڏينهن تي شادي ڪئي اٿم مان ويهڻ جي لاء ڀائي مان ڇڏيندس ڪونه پر حيدرآباد ۾ فساد ٿيا زبردست ۽ منهنجي گهر جي پاسي هو ڪوجهي جيڪو هوندو هو ڪليڪٽر رهندو هو تلڪ چاري تي اتي هن ملٽري گهرائي بچايو هو ڪليڪٽر جيڪڏهن اهو نه ڪڍي ها ته اسان جي انهيء هنڌ به فساد ٿي وڃن ها ۽ تنهن کان پوء مون اها ڇڏي ۽ جڏهن مان هتي آيس ته اها منهنجي ايم اي اڌ ۾ رهجي وئي ۽ پوء مون اچي بمبئي ۾ اها پاس ڪئي ۽ جيئن ئي رزلٽ نڪتي تيئن ئي ان جاء ۾ نوڪري کپندي هئي گهر روزگار جو لاء پوء مون سيڪريٽريٽ ۾ ان وقت درخواست ڪئي ۽ مون کي اتي رکيو ويو سيڪريٽريٽ ۾. ۽ پوء ان هوندي به ان جاء ۾ تنهن کان پوء مان هتي منڊل جو سيڪريٽري ٿيو آهيان 2 سال وائيس پريزيڊنٽ ٿيو آهيان ۽ 56 ۾ وائيس پريزيڊنٽ هوس ملڪاڻي پريزيڊنٽ هو جو شناخت ڪندي مان ان هوندي به سيڪريٽريٽ ۾ ڪم ڪندي به مان اهو پنهنجو هي ڪم ڪندو هوس ۽ هڪ دفعو ته مرارجي جيڪو مکي وزير هو سو آيو، اسان جا اهي فائيل ڏسي چوڻ لڳو، هي هيترو ڇو رکيو آهي، هڪ ڏينهن ۾ وڃڻ کپي، هي ٻن ڏينهن ۾ وڃڻ کپي، هيئن نه، اصل ائين اسان اسسٽنٽس جا هن اچي اهي فائيل ڏسا، مرارجي پاڻ ته اهڙي ۽ ان وقت رٽرينچمينٽ جيڪو تيڪو ڪري ڀئي ڪڍ ٻاهر نوڪرين کان انهن کي ڪندا هئا اهو. ته 59 ۾ جڏهن هتي ٻه پرانت ٿيا، بمبئيء مان سو گجرات ۽ مهاراشٽر ٻه پرانت ڪيائون ٻوليء وارا ۽ مان جو اتي سيڪريٽريٽ ۾ هوس ته مون کي چيائون ته تون گجرات ۾ وڃ اسسٽنٽ سيڪريٽري ٿي. مون چيو چريا آهيو ڇا؟ مان 10 سال هتي رهي پنهنجا ٻار ٻچا دوست يار سڀ هلچل هتي آهن تون چوندو مون نه هيء مان توهان جي نوڪري ٿڪ ٿو هڻان اصل پهرين ڏينهن اصل مان اتي ڪونه ويس چئون پر توکي وڃڻو پوندو مون چيو ٺيڪ آهي وڃي ۽ مان اتان ئي موٽي آيس پوء ان وقت ڇاڪاڻ جو 10 سال هئا تنهن جو مون کي چئون ته ڀئي اهو توکي جيڪو 10 سال نوڪري ڪري ٿو تنهن کي ڪجهه ڏيندا آهن پريميچوئر يا ڪجهه ڪجهه ته ان مان جيڪي پئسا مليا نه اهي به ان وقت اسان سنڌو ڌارا پريس کولي هئيسين مون انهن کي چيو ته اسان کي کپي ٿو مون چيو بابا وٺو 500 1000 2000 جيڪي مليا هئا گريچوئٽي طور وغيره ۽ ان وقت پوء پينشن به 10 روپيا ڏني آئون جيڪا هينئر وڌي 3000 ٿي ويا جيڪا اها نوڪري ڇڏڻ جي جيڪا 10 روپيا منظور ٿي هئي 1960 61 ۾ سا هينئر وڌي وڃي 3000 اها ملندي آهي ته اهو جيڪو ان ۾ منهنجو مان ڪڏهن به ٻيا جيڪي چوندا آهن يار ويڳاڻا ٿي پياسين يار اڪيلا ٿي پيا آهيون سچي ڳالهه آهي مان انهن کي چوندو آهيان ته مون ڪڏهن به پنهنجي حياتي ۾ اڪيلائي محسوس نه ڪئي آهي مون ڪڏهن به ڪونه ڪيو آهي ڀئي مان اڪيلو آهيان يار ڪونهي هيئن ڪونهي مون کي عجب پيو لڳندو آهي انهن جا شعر پڙهي انهن جو هي ڪري. اڙي اڪيلائي ڇا ٿيندي آهي؟ ماڻهو کي جيڪو پنهنجو ڪم پاڻ آهي، جيڪڏهن پڙهڻ لاء ٻيو ڪو ڪم به آهي ته اڪيلائي ڇا جي لاء؟ اڪيلائي جيڪا ٿئي ٿي، مائٽ مٽ ته آهن ئي سائين، انهن سان ته گذران آهي ئي آهي. اها ته جدا پنهنجي سر اڪيلائي ڪڍي ٿي ڇڏي، پر تڏهن به جيڪو به ٿورو وقت آهي، تڏهن هوندي به مون ڏٺو آهي پيو پڙهان، اڃا تائين به پيا ماڻهو لکن اڪيلو آهيان، اڪيلو آهيان، پر مان ائين چوندو آهيان، مون سان موهن ڪلپنا خاص ملاقات ورتي هئي، جيڪا هن رچنا ۾ ڇپي هئي، تنهن ۾ اهو سوال خاص پڇيو هئائين. موهن ڪلپنا جيڪو اهو اسان ترمورتي جي جيڪا هوندي ترقي پسند ڌارا، تنهن جي پهرين هن مخالف ڪئي هئي، پر پوء پاڻ خود ترقي پسند ٿي لکيو اٿس ۽ ڪارل مارڪس تي ليک لکيا اٿس، ڪونج ۾ ڇپيل آهن ۽ ڪهاڻيون لکيون اٿس. هو ايڏو اسان کان متاثر ٿيو ۽ پوء هڪڙو اسان منهنجي خلاف ۽ اسان جي خلاف هڪڙي نظرياتي ڪشمڪش ڪتاب ڪڍيو هئائين. ڪتاب ڪڍيو هئائين جنهن ۾ الائجي ڇا جو ڇا لکيو هئائين. اڄ انهي ڪتاب جو ڪير نالو ئي ڪونه ٿو وٺي. پر پوء هن 1970 ۾ مون کان معافي ورتي، ڀئي مون تنهنجي خلاف تمام زيادتي ڪئي آهي، گهٽ وڌ ڳالهايو آهي ۽ هي اتم تون مون وٽ اچ، مان بيمار پيو آهيان، پوء به سنڌو نگر ۾ ويس ته مان توکان معافي ٿو وٺان. اهو خط چيائين ته مهرباني ڪري اهو نئين دنيا ۾ ضرور ڇپجي، سو 1970 نومبر ۾ اهو ڇپيل آهي ۽ اهو سنڌ ۾ به ڇپيو آهي. ته اها هن جي مهانتا هئي جو هن پنهنجي غلطي محسوس ڪري ۽ اها ڳالهه محسوس ڪئي. تنهن کان پوء ته اسان جو وري سنڌو سما سنڌو سماچار اخبار نڪتي ٻوليء جي جي لاء وري مون جو ڏٺي ته مون پنهنجي اڪيلي سر سنڌو سنسار اخبار به ڪڍي ستر ٽيهتر جي سمي ۾ انهي ڪري ٻه چار سال مان کي ڄڻ محمل ڪرڻو پيو ۽ پوء 75 تائين ڪيم وري 80 81 تي تڏهن هينئر ٽماهي ڪري يا ڪتاب ڪري به پيو مان نئين دنيا کي هلائيندو آهيان ۽ جڏهن گلي سدارنگاڻي بيمار هئي هتي تمام گهڻي بيمار هئي مهاراشٽرا ساهت اڪيڊمي هئي ته مون انهن کي چيو ته ڀئي توهان ٻين ڪنهن کي ڏيو ٿا 10,000 روپيا شايد يا 5,000 هو خبر ڪونهي ته پهرين ڪنهن کي ڪلياڻ کي ڏنائون يا ڪنهن کي ڏنائون ته مون چيومان هنن کي ته هنن ڪونه ڏنو ته مون کي ان تي ڏاڍو ڏک ٿيو ته مون هن 10,000 روپيا انعام ڏيئي 1990 يا 92 يا 50 يادگيريون ڪونه ٿيون پون ته ان کي مون ڏيئي اڳيان آندو ۽ اها جيئري هئي اڃا پر بيمار هئي ڏاڍي تڏهن به آئي هئي ٻيا دوست به هتي نيشنل ڪاليج ۾ هيء ويٺي آهي هي به آيو هو ٻيا به ڪيترا آيا هئا ان وقت ته ان کان پوء مون سندريء کي جيڪو انعام مليو ساهت ان سڀا جي طرفان اهو وري جدا ٻه ڪتاب گهرائيندو هوس ٻه ٻه هزار ڪري پرڀو وفا ٻين جا ڪتاب ايندا هئا انهن کان شيو رامناڻي ٻيا ڪٿان به ڪتاب موڪليندا اڃا تائين انهن جا ڪتاب مون وٽ رکيا آهن ته ڀئي نئين دنيا جي چٽاڀيٽي لاء انعامن جي لاء وغيره ته اهي انعام انهن کي ڏنم. تنهن کان پوء وري جدا پنهنجي سر ٻين کي به جن سنڌيت ٻوليء جو ڪاريه ڪيو آهي. چيلارام کياڻي آهي، تمام سٺو ڪاريه ٿو ڪري آديپور ۾. ان جي نونهن جيڪا آهي سا گجراتي آهي پر سنڌي ڳالهائيندي آهي. گجراتي آهي. پر سنڌي ڳالهائيندي ۽ سنڌي پڙهندي آهي. اهڙي نموني ۾ گورڌن چوڌري اکل ڀارت سڀا جو سيڪريٽري هو، تمام سرگرم سيڪريٽري هو، چار پنج سال لاڳيتو ان کي به اجمير مان گهرائي انهن کي انعام ڏيڻ، ٻين کي به ڏيڻ. هڪڙي اهڙي کي انعام ڏنم سو منهنجو ڄڻ ڪنهن وقت مخالف هو ته ٻئي هڪڙي چيس بمبئي جي دوست ئي چيائين يار! تو هن کان ڪيئن انعام ورتو؟ تون ته هن جي نندا ڪندو هئين ته هي ته تنهنجو دشمن لڳندو هو. ته هن چيس ته اهو تون ٿو خيال ڪرين، نه هن کي خيال آهي نه مون کي خيال آهي ۽ هو جيڪو ڏئي ٿو انعام سو مون کي شخصي طرح ٿوري ٿو ڏئي. مون جيڪي انعام ڏنا ڪنهن به اهڙي ماڻهو کي ڪونه ڏنم جنهن سنڌيت جو ڪاريه نه ڪيو هجي. چترڪار اٿو مينگهراج تلريجا. 58 کان وٺي چترڪار چتر ڪڍندو رهندو آهي تمام سٺا هندستان ۾ ٻين ۾ فولڊر هي هو اڄ تائين به هو زنده آهي ته ان کي به مون انعام ڏنو هو. ڀئي مون مان سمجهان ٿو ڪم ڪرين ويٺو ۽ تنهنجي قدر شناسي نٿي ٿئي ۽ اها ٿيڻ کپي ته جيڪي به مون انعام ڏنا سي انهن سنڌيت اڪاري جي لاء ۽ ان سان گڏ مان پنهنجا ليک لکڻ، ڪتاب رچائڻ، جهوليلال اخبار بند ٿيڻ تي ان جو جيڪو ايڊيٽر هو تنهن کي مٿي ڌارو زبردست ڌڪ لڳو الائي ڪيئن بچي ويو ته اهي ٻه ٽي سال وچ ۾ 92 وغيره ۾ هن جي اها سنڀال ڪرڻ، ان کي ڪڍڻ، ان جا خاص پرچا جي ايم سيد تي پرچو ڪڍيائين ۽ ان کان پوء پڇاڙي جو ڪڍيائين. پروفيسر ايم يو ملڪاڻي جي شتابدي هئي جيڪو مون کي ايڊٽ ڪرڻ لاء ڏنو هئائين جيڪو اهو مون ڪڍيو هو ۽ جڏهن هتي شيخ اياز آيو هو تڏهن هن کي ويزا ايڊريس ڏيڻي پوندي نه ڀائي ڪٿي وڃي رهندي هن منهنجي گهر جي ايڊريس ڏني هئس. سڄي پلٽڻ جيڪي راشدي ۽ پاشدي جيڪي هئا رباني جويو وغيره چيائين تون امر جليل وٽ ڪيئن ويندين؟ مون چيو پر هن جوان واري گهر ۾ گهٽ ۾ گهٽ هڪڙو ڏينهن ته وڃڻ جو هو ٿورا ڪلاڪ گذاري ۽ پوء اتي حسام الدين راشدي جو وڏو بنگلو هو اتي وڃي رهيا هئاسين ۽ تنهن کان پوء وري سکر، شڪارپور، لاڙڪاڻو اهي سڀ هنڌ اسين ڏسي آياسين ۽ اتان وري وياسين لاهور، راولپنڊي ۽ اتان ٽرين هتان وياسين هوائي جهاز ۾ پر موٽياسين اتان اتان لاهور مان راولپنڊي مان جيڪا اها واگهه بارڊر جيڪا آهي ۽ اتي اسين ٽرين ۾ چڙهي بيٺا آهيون پوء اسان جو فوٽو ڪڍيو جو اڃا تائين مون وٽ آهي ته ڀئي اسين الوداع ڪري رهيا آهيون هن سنڌ کي، سنڌ جي ياترا جا ۽ هن ۾ ڪيترو ڪجهه احوال هن ۾ ۽ ٻين هنڌ به آهي ۽ انهي کان پوء ڄڻ سنڌ سان وابستگي رهي ۽ اسان جون هونء به ڪيترائي ڪتاب سندري جا پنج اٺ ڪتاب، منهنجا به ٻه ٽي ڪتاب ٻه ٻه ڇاپا ڇپيا آهن، اتي هڪ دفعو ٻه ٻه ڇاپا ڇپيا آهن. سنڌ وارن جو جيڪو پيار آهي جو اڄ تائين به آهي. اڄ تائين به سنڌ جا ليکڪ اسان کي تمام پيار سان پڙهن ٿا، لک پڙهه ڪن ٿا، جيتوڻيڪ پوسٽ جو آهي رد بدل، نه ته ته هونء ڪيترن وقتن تي ڪتاب ايندا هئا، اڄ اهو گهٽ وڌ آهي ۽ اها ڪوشش ٿيڻ کپي ته ڀئي جيئن اسان جي هند پاڪ جي جيڪا پوسٽ ۽ ٻيو ڪو لهه وچڙ جيڪا آهي سا وڌڻ کپي، اهي گهڻي ڳالهيون آهن. جيڪي مون پنهنجي زندگيء ۾ ۽ اها خوشي سمجهندو آهيان ته ڀائي ايشين رائيٽرس ڪانفرنس سان جيڪا هڪڙي اسان جي ٿي شروعات 56 ۾ ۽ اڄ تائين به تنهن کان پوء 1967 ۾ پروگريسو رائيٽرس جي دلي ۾ ٿي جتي مون کي ڪرٽيسزم جي جيڪا سيشن هئي اتي پرزائيڊ ڪرڻو جنهن جو فوٽو هن ۾ پهرين پهرين ڏنو اٿن. ته ائين جيڪي به ڪانفرنسون پئي ٿينديون آهن، هڪ دفعو ته ڪانفرنس ٿي جيڪو سردار سورڻ سنگهه هو ۽ سجاد ظهير ان ڪانفرنس جو سيڪريٽري ۽ پريزيڊنٽ هو، اسان واقفت پئي ڪئي ته اتي هن منهنجي واقفت ڪئي ۽ اهڙو فوٽو به جيڪو هو سو ڇپيو ۽ پوء جهوليلال ۽ ٻين هنڌ اڃا تائين به مون وٽ آهي. ڪيترائي فوٽا آهن، ڪيترائي خط آهن ماڻهن جا، الاهي خط آهن. اسان جي ترقي پسندن ڌارا جو جيڪو ايڏو اثر هوندو هو، توهان کي ٻڌي عجب لڳندو. پروفيسر هيرو شيوڪاڻي ۽ هريش واسواڻي جن کي هي چوندا آهن ڀئي نئين ڌارا آهن وغيره، سي خبر اٿو ڇا لکندا هئا ڪارڊ ۾؟ لال سلام. پنهنجي خط ۾ مٿان لکندا هئا لال سلام ۽ اها ڪميونسٽن جي ۽ ترقي پسندن جي چيز سمجهي ويندي هئي. اهو لکندا هئا ۽ اهو ان وقت هريش واسواڻيء سندريء جي ڪهاڻي ممتا 52 ۾ ڇپيل ڏسي يڪدم نيا پٿ ۾ ترجمو ڪري هندي ۾ موڪلي ڏنائين. نيا پٿ يشپال ڪڍندو هو، مشهور ترقي پسند رائيٽر، ان ۾ وجهي ڏنائين. وري ان جو ناول جيڪو آهي ڪرندڙ ديوارون ترجمو ڪري اهو هريش ڪيو هو. ۽ هيرو شيوڪاڻي وري مون کان ڪهاڻيون، ليک وٺي سنڌو ڌارا ۾ ڇپڻ وغيره اهي به هينئر خط پيا آهن. هڪڙي خط ۾ لکي اٿس، توهان هي مون کي ڏيندا رهندا، ميٽر موڪليندا رهندا، ڪهاڻيون ۽ هي ترجمي لاء ۽ منهنجو مارگ درشن ڪندا رهندا. اهي سڀ هينئر تازا خط ڪڍيا اٿم. چيم ته جيئن موهن ڪلپنا پنهنجا خط ڇپايا هئا يا پوپٽيء خط ڇپايا آهن ته ائين مان به اهي خط ڇپائي ٻين جو به جيئن مان مارگ درشن ٿي سگهي ته مون جيئن توهان کي چيو ته اهو آهي جيڪڏهن لکندا ئي رهيا اٿم اوڻيهه ويهه ڪتاب ٿي ويا آهن ترجما به ڪيترا ئي ڪيا اٿم ڏهه 12 ڪتاب مون نئين دنيا جي طرفان ناول مالا به شروع ڪئي ۽ ان ۾ پهريون پهريون مون سان گڏ موتي پرڪاش ۽ ڪيرت باباڻي هئاسين، اسين ٽي ڄڻا هئاسين، اجنتا ساهت مالا شروع ڪئيسين، جنهن ۾ اهو ڪلا پرڪاش جو ناول ڇپيو هوسين ۽ پهرين پهرين منشي پريمچند جي پٽ امرت راء جو بيلا، اهو بيلا ناول هينئر هي جيڪو ڪير آهي مينگهاڻي، مون هن کي پئي چيومانس ته چئين پئي سندري کي تون مان رٽائر هوتي آهي ترجمو ڪر ته مون چيومانس سندري جو اهو ترجمو ٿو چئين سندري جا پنهنجا ناول آهن ٻين آهن ان تي هو اوريجنل تي تون ڪر چئين توکي يار خبر ئي ڪونهي ترجمو ڪري مون تنهنجو مون کي تنهنجو اڃا تائين بيلا ناول ياد آهي عاليشان ناول هو تنهنجو جيڪو تو ترجمو ڪيو هو. مون کي اهو پهريون دفعو خبر پئي هن وٽان ته ڀائي اهو ناول هونء ته رواجي طرح اهو سٺو ناول آهي ترجمو ڪيل ۽ ٻين کي پسند پر ايڏي ڳالهه هن کي هيترن سال 57 ۾ ڇپيل ناول اڄ هينئر گهڻا سال ٿي ويا آهن ان کي 46 کن سال ٿي ويا ان کي اهو ياد هو تنهن کان پوء مون مون سمجهيو ته ڀئي ترجما جيڪي آهن سي هروڀرو ائين ڪونهي گهٽتائي ٿئي ٿي ۽ مون کي ساهت اڪيڊميء ترجمو ڪرڻ لاء ڪتاب ڏنو بنگال جي هڪ ڪميونسٽ رائيٽر جو تمام مشهور رائيٽر هو مون چيو مان ترجمو ڪونه ڪندس توهان کي اوريجنل ڏيڻو هجي ته ڏيو. انهيء ڪري ئي اوريجنل مليو هو پروفيسر ملڪاڻي جو، تنهن کان پوء هن جو نه تنهن کان پوء اسان جو پهريون ملڪاڻي جو ۽ تنهن کان پوء عزيز جو ۽ هاڻي وري ڏنائون هن جو ڪلياڻ آڏواڻي جو ۽ منهنجي اڃا به دل آهي ته تيرٿ وسنت جنهن سان مان تمام گهرائي سان حيدرآباد کان وٺي رهيو آهيان ۽ هن جون ڪيتريون ڳالهيون ۽ مون کي خبر آهي ۽ مون اڀياس ڪيو آهي، مون ليک به ننڍا لکيا آهن، مان جيڪر ان تي به ڪي وقت ٿيو ته جيڪر ان تي به لکان ته اهو جيڪو آهي لکڻ جو جيڪو آهي سو مون ڪڏهن به ڇڏيو مون ڪيترن وانگر مون ڪيترا ئي ڏٺا آهن ڏهه ڏهه سال 15 15 سال مان چوندو آهيان توهان چئو ٿا ساهت جيڪا آهي هڪڙي جگر جي چيز آهي اندر جي چيز آهي پوء توهان ساهت لکڻ کان سواء ڪيئن هيترا سال گم ٿي ويا؟ ڪي 10 سال، ڪي 20 سال، ڪي 25 سال. تمام سٺي. هي اسان جو دوست ويٺو آهي. هن جي تمام عاليشان مئگزين هئي سهڻي. مون وٽ ان جا اڃا جهونا پرچا پيا آهن. ان جا پنجاهين البام جنهن ۾ تائين بند ٿي ويٺي پڇاڙي اهو ضياء جو خاص پرچو ڪڍيو هئائين. اڙي ڀائي ڇو؟ مجبوري آهي. اهڙي طرح ٻيا به ڪيترا آهن جيڪي ائين لکڻ ڇڏي مان ائين ته ان ڪري چوان ٿو ته اسان جا اهي دوست جيڪي هڪڙا 10 15 ڄڻا آهن سي جيڪڏهن شروعات کان وٺي لکندا رهن ها ته اسان جي سنڌيت ٻوليء هلچل سنڌيت جي جيڪو به ٿورو رنڊڪ ٿي آهي يا پٺتي پئي آهي اها جيڪر نه ٿئي ها، ڇو جو اها اسان کي دهرم رسائي. انهيء ڪري مان سڀني کي اڄ به چوندس ۽ پنهنجن ٻارن کي به چوندو آهيان، ڀائي ڪم ڪريو، منهنجي ڌيء جپان ۾ رهندڙ آهي، انهيء اتي پنهنجا ناٽڪ ڪيا، انهن جي اڳيان هتي هيء آشا دبئي ۾ ٿي رهي، ڪيترائي ٽوليون هتان گهرائي پروگرام ڪرڻ، هينئر تازو سندريء جي جنم ڏينهن تي، جنم ڏينهن تي مان نه ٿو ڀانيان ٻئي ڪنهن جو ڪو ائين پروگرام ٿيو آهي. ان کان اڳواٽ پرڀو وفا جو پروگرام ٿيو هو، پر اتي رڳو پرڀو وفا جون ڪي ڪوتائون هنن چيون ٿوريون، پر ناٽڪ پيش ٿئي ۽ هن سندريء جا غزل سنڌي ڪافين وارا، مان ته هن کي چيو، اهي اهي نئين دنيا ۾ ڇپيل آهن جيڪي اتي ڳايا ويا. 1958 ۾ بمبئي ۾ جيڪو پهريون سميلن ٿيو هو، تنهن ۾ سندريء اهو وڻ سنڌ سنڌ منهنجيء جا ڏسو وڻ وطن وطن ڏسو اهو پٺيان قافيو جيڪو آهي وڻ ڏسو ائين ٿي ويا آهن ۽ اجمير کان سڄو هيئن ٿيو، مامڻ ڏسو، مامڻ سامڻ اهي قافيا جيڪي آهن سي ڏاڍا ڏکيا آهن، پر هن اهي به لکيا ۽ اهي مون نئين دنيا ۾ ڇپيل آهن ۽ مون ان وقت کان پئي ۽ ان حشو ڪيولراماڻي ۽ ارجن نارائڻ شيام لکيو هوس، ڀائي تون ڪڏهن کان وٺي شاعره ٿي آهين، اتم هي ڪيئن ٿي آهي ڪڏهن ٿي آهي؟ مون چيومانس هيء ٿئي پئي، هن جا گهڻيئي لکيل آهن ۽ مون هينئر هن کي ٻن ٽن چئن سالن کان وٺي چيو آهي ڀائي اهي جيڪي به تنهنجون ڪوتائون آهن سي اهو باقي اهو هڪڙو ڪتاب ڇپائي جتي ڪهاڻيون ڪڍيم، ناول ڇپايم، جتي ناٽڪ ڇپايم تازو باقي اهو پڇاڙي جو شاعري جو مجموعو به ڇپائي اها تنهنجي چيز عام ماڻهن جي اڳيان آڻجي اها ڪوشش ڪريان پيو جيڪڏهن اها به ٿي وڃي ته سٺو ۽ مان سمجهان ٿو ته مون پنهنجي جيون بابت حياتي بابت ۽ ساهت بابت ڪافي ڪجهه چيو آهي باقي جي ائين ائين چوڻ لڳان ته مان ته ائين ڳالهائڻ تي ڳالهائي سگهان ٿو. هڪ دفعو مون کي چيائون ته تون شروعات کان وٺي سنڌي ساهت جي هسٽري ريڊيو تي ٽاڪو. مون چيو ائين ڪيئن ٿا سمجهو سڄي سنڌ جي هسٽري جو گهڻو وقت لڳندو گهڻو چئي پر هاڻي تون اسين سمجهون ٿا تون ڳالهائي ٿو ۽ مون برابر اهو اهو شروعات کان وٺي دهلي مان رڪارڊنگ ڪئي هئم سڄو اڌ منو ڪلاڪ اهو سڄو مون سنڌ جي جيڪا به ورهاڱي کان پوء حالت ٿي اها اتي مون بيان ڪئي هئي ۽ اڄ به جيڪڏهن چاهيان ته مان اها هتي به مون کي ايتري قدر اها يادگيري آهي پر ٻئي وقت ڪنهن يادگيري ائين هتي به ڪلاڪ ڏيڍ اڳ ۾ ڪو نالو وٺندو نه يادگيري نه ايندي پر ساهت يادگيري سا جيء سان جڙيل آهي. هڪ منٽ لاء بريڪ. مون هنن کي چيو بڪي وٺي اچجو پر تازا هجن ته هنن کي لڳو شايد تازا صرف دادر ۾ ملندا آهن. پروگرام شروع ٿي ويو پوء هاڻي پهتا آهن. وري شڪر آهي ته پهتا ته سهي ته اهي نه هتي رهجي وڃن مون وٽ. اتم کان سوال جواب جو پروگرام شروع ٿئي ان کان اڳ ۾ هڪڙو منٽ لاء مان هي پنهنجي پوري ڪري ڇڏيان.